مئے نوکیں وانگ و زانگ ءِ سال ءِ بندات بوتا اور مئے انرولمنٹ کیمپین ءِ بھی ما شروعات یونیسیف ءِ گوما کتا۔ یونیسیف مئے گوما تعاون کنگا انگو، آئی ءِ تعاون ءَ چہ ما انرولمنٹ کیمپین شروع کتا۔ انچو کہ شما سرپد ئے کہ 4 سال ءَ چہ بگر 6 سال ءِ گونڈوانا ہر مات و پتا چہ گزارشیں و دزبندی ایں کہ اسکول ءَ راہ بدنت۔ لہتے انفارمیشن ءَ من شمارا دئینی کہ انچو کہ شما سرپد ئے 18,359 مئے ساری سال ءِ ٹارگٹ بوتگ، گونڈو انرول بوتگاں۔ فی الحال مئے 91,600 تقریباً 30 گونڈو آں کہ انرولڈ آں۔ اور انوگیں مئے نوکیں مئے ٹارگٹ اشیں کہ 19,237 تقریباً مئے اسٹوڈنٹ آں کہ مارا انرول کنگی آں۔ اے ٹارگٹ گورنمنٹ نیمگا چہ مارا دیگ بوتا۔ اور اے ہرچی کہ انو انرولڈ آں، آ مئے EMIS کہ مئے سلیں آئی ءَ چہ ڈیٹا کہ مختلف اسکولاں چہ بوتا، ایکوریٹیں ڈیٹا ایں۔ نوں مرچیگیں مئے ادا پریس کانفرنس ءِ مقصد ہمیش ایں کہ ما آگاہی بدیاں عام مردمارا کہ آ وتی گونڈوانا 4 سال و 6 سال ءِ کہ ہرچی زہگ آں مئے پورا ایں، ما خاص کر کیچ ڈسٹرکٹ ءِ مات و پتاں چہ دزبندی کناں کہ آ وتی اسکول ءَ وتی چکانا راہ بدیاں تاکہ یکے و مئے نوکیں نسل اسکول ءَ برو، وانگ و زانگ ءِ نیمگ ءَ بروت، دومی مئے نوکیں اسکول، نوکیں کلاسزانی آغاز بہ بیت۔ شکر گزاراں کہ باقی بھی کمپوننٹ ءَ مئے گوما کاراں، اسپیشلی انو انرولمنٹ ءَ آنی یک بلائیں یک دستے مانیں، بلکہ سجگی ہر اسکول و ہر جاگہ آ مارا کوآپریٹ کنگا ایں۔ گوں آئی ءَ را بھی ما ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ بیہاف ءَ باز شکریہ ادا کئیں، آ و آئی ءِ ٹیم ءَ را۔